وڏي مهرباني پٽ. بس ڪا ڳالهه ناهي. ٺيڪ آ هلو. ڪنهن کي اهڙي اولاد ڏي. ٺيڪ. طبيعت صحيح ڪونهي نڀاڳو الائي ڪاڏي ويو آ اچي ته ڪو سودي جا پئسا ڏيانس پرچي جهليون بيٺو آهن ٽيم تائين. هيڏي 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 آ. ادا حڪم ڪر. ڪاڏي وئين ايترو ٽائيم لاتو ٿي. ادا مال ئي ايترو آ گاهه تي ويم ٻيو ڪاٿي ويم. هي ڪو تو جو گاهه آ. هاڻي حڪم ڪر ڇا ڪرڻو آ. مانجي طبيعت صحيح ناهي بخار آهي وٺ پرچي. ڇا ڪرڻو آ. راشن وٺڻو آ ته گهر جو سامان ڪجهه ڪونهي. سودو تان وري مانکي ڏيندا هو. پوء بخار آ نه ڪاڏي وڃون هي وٺ 6000 رپيا ٿي. رلجان نه متان وري رلين هوٽلن تي وڃي متان. رلدم ڪري. ها ڏاٽي ۾ رکي وڃي. ها هي. هل جلدي وڃي وٺي آ راشن ڪونهي صفا. مان وڃان ٿو ها. جلدي جلدي. 6000 پورا آهن. 6000 تي پورا رلجان نه. نه نه نه. متان ڪوئي بشنگيري ڪرين. ٺيڪ ٺيڪ ٺيڪ. اڄ قسمت سان موقعو مليو آ. شهر ويندم سڄيون فلمان ڏسندم پئسا به کپائيندم ڇا جو راشن ڇا جو سودو الله مالڪ آ. الله سائين ڪو سٺو گراهڪ ٽڪرائي مجبوري جي ٽائيم توکان روزي گهرندو آهيان مان ٻيو ڪاڏي وڃان مان ويچارو الله سائين ڪو اچي ڪو گراهڪ الله تون مالڪ آن بس. اچي ويو اچي ويو پينڊو ڄٽ اچي ويو. ڇا ڏسندو؟ استاد هي پينٽ شرٽ هي. خبر نه ٿي جا پو. ڇا آهي؟ هي سلمان خان، شاهه رخ خان، عامر خان ڪنهن ٺاهيا اهي؟ ڪنهن ٺاهيا وڏا؟ اسان ٺاهيا ٻيو ڪنهن ٺاهيا آهن؟ هي توهان ٺاهيا آهن؟ ٻيو نه ته ڇا؟ ڳالهه ٻڌي ٿي. ها استاد. تنهنجي اکين ۾ هيرو ڏسان ٿو مان. نه ڪر. الله جي قسم هيرو هيرو. اکين ۾ هيرو؟ ها هيرو ڏسان. ڪيئن ظاهر ٿيو استاد؟ اڙي بادشاهه ڪڍ انهي کي ٻاهر ڪڍ. اداڪاري سان ڪڍ اداڪاري توکي هيرو ٿيڻو ئي ناهي پوء شب. وڃ. استاد مان ڳوٺاڻو ماڻهو مان هيرو ٿيندم. چريو مان کي چريو ڪرين ٿو. تون ڪري ئي ڪونه سگهندين بس. ڪونه ڪري ڪر ڪر ڪر. ڪونه ڪري سگهندين بس. هيرو ڪيائين توکي شاهه رخ خان جو رول ڏيان ٿو. اهو ڀلا ڪيئن؟ بس ڏي اشارو توکي شاهه رخ خان جو رول ڏيان ٿو مان. هي رکان؟ هي مان کي ڏي. ها وٺ. هاڻي رول سمجھ رول. ٻڌا. مان تو ڏيندم چاچي جي چاچي جي ايڪٽنگ ڪندم. معنيٰ چاچو ٿيندين. مان تنهنجو ٿيندم چاچو تون ٿيندين شاهه رخ خان. جي. ٺيڪ آ. ها. توکي ڏيندم تو ڪو مان بيمار ٿي ويندم توکان پئسا وٺندم. جي. چوندم مان بيمار آهيان مان کي علاج جا پئسا ڏي. ها پئسا جنهن مهل وٺندومانء نه. جي. پئسا وٺي يا جيتري تي پئسا وٺي وڃين تون چاچا چاچا ڪري روئندو ويندين ٺيڪ آ. جي. روئجان ايتري تائين جيتري تائين مان معنيٰ وڃان نه ايترو تائين تون چاچا چاچا ڪري روئجان ٺيڪ آ. معنيٰ اهو رول آ. اهو رول آ. ها استاد جي. ٺيڪ آ هي چشمو. چشمو اچا مان پاڻ وٽ رکان. چشمو تان پايو ٺيڪ آ. ها استاد سکا. ها مان جي ايندم توکي بيماري جو ايڪشن ڪندم نه. جي. تون مانکي پئسا ڏيندين مان علاج لاء هليو ويندم جي مان علاج لاء وڃان نه پوء تون هيئن هيئن ڪجان چاچا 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 مونکي ڏسجان نه تون بس. صحيح. ٺيڪ آ. ٺيڪ آ. ها. هاڻي ايندي؟ ها هاڻي اچين ٿو مان توڏي. اچا اچا. چاچا ڇا ٿيو آ؟ مان تنهنجو گهر، مان تنهنجو شهر ڇڏيون هليو ٿو وڃان، نه دوا جا پئسا آهن نه دارون جا پئسا آهن، مان کي ڪوئي علاج نه ٿو ڪرائي، مان ڪاڏي وڃان، بس مان وڃان ٿو تنهنجو ڳوٺ ڇڏيون بس. بس وڃان. ڏاڍو بيمار آهين چاچا. ها پئسا ڏيندين ڏي علاج. هي ادي جا پئسا آهن. اڙي رول ۾ مان تنهنجا پئسا کڻي ايندم مان تي اعتبار ڪون ٿي. اڇا. مان توکي شاهه رخ خان ڪران ٿو پر مان تي اعتبار ڪون ٿي. مان توکي شاهه رخ بس هيرو نه ٿو. نه نه استاد نه رول ڪري ٿو نه. رول ڪيان ٿو. مان سمجهو کڻي ويندي پئسا. يار بيوقوف نه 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 هي وٺ هي وٺ. مان تو بس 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 چاچا بس. وڏي مهرباني پٽ تان جي وڏي. الله خوش رکي. وڏي مهرباني تان جي. الله هاڻي هاڻي مان جيتري تائين وڃان نه نه تون ڪيان چاچا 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 مان ڏي تڪجان ڪون پٽ. بڙا حرامي هو بيٽا. ٺيڪ آ ٺيڪ آ مان ڏي تڪيجان نه بلڪل نه تڪيجان. ٺيڪ آ چاچا. مان وڃان جيتري تائين ڳلي نه مڙان ايتري تائين مان ڏي نه تڪيجان بلڪل. مان نه ڏسان. نه ڏسجان مون ڏي تون روئڻو آهي هتي ٺيڪ آ. ٺيڪ آ چاچا ٺيڪ. ٺيڪ آ وڏي مهرباني پٽ. بس ڪا ڳالهه ناهي. الله الله ٺيڪ آ هلو. ڪنهن کي اهڙي اولاد ڏي. ٺيڪ آمين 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 آمين. چاچا ڪاڏي ويو؟ عمرا وڌو. جي. چيو چي ڳنڍڙي ڏئي چيس پنهنجي امانت ڏئي چيس. چاچي مون چاچي ڏني ٿي. ها. پوء پئسا؟ پئسا ادا هوني وٺ آهن. ڪون موڪليائين؟ نه پئسا ڪون موڪليائين. اڙي منهنجي ڀاء جا پئسا چاچو کڻي ويو. ها کڻي ڀڄي ويو. ها ڀڄي ويو. اڙي ظالم چاچا مان کي چئي مان بيمار آهيان جو رول ٻڌائين. مان ورتو مان ٿو پر هو ڀڄي ويو پر. اڙي هاڻي مان ڪيئن ڪيان، هاڻي پئسا ئي کڻي ويو چاچا، ڀاء ئي ڪٽيندو، اڄ مان گهر ئي ڪونه ويندم، ڪيئن ڪيون هاڻي.